الائي گهر به ڪير ڪونهي، هاڻي ڪنهن کي چوان مون کي لوڻ وٺي ڏي. الا مانا ڪوئي اچي وڃي. ها ڳالهه ٻڌو. مون کي؟ جي يا مهرباني ڪيو مون کي لوڻ جي ٿيلهي ته وٺي ڏيو. لوڻ جي ٿيلهي؟ ها. هاڻي وٺي ڏيان. مهرباني. اچي وٺو. مهرباني. ڪا ڳالهه. السلام عليڪم ناظرين، جيئن ته اسان وٽ هڪ پيار جو پرڻو ڪرڻ وارا جوڙا ڪافي ايندا آهن، ليڪن اڄ اسان وٽ هڪ پيارو جوڙو آيو آهي. اسان انهن کان پڇون ٿا انهن جو پيار ڪيئن ٿيو ۽ انهن پيار جو پرڻو ڪيو آهي، انهن جو مطالبو ڇا آهي؟ جي توهان جو ڇا مطالبو آهي؟ مان اهو چوڻ چاهيان ٿي اسان پيار جو پرڻو ڪيو آهي ته مون کي پنهنجي مائٽن کو تحفظ ڏنو وڃي، جو منهنجو جيڪو آهي نه مون کي مارڻ چاهين ٿا، چوندا آهن توهان پيار جو پرڻو ڇو ڪيو آهي؟ اڇا، اسان کي توهان اهو ٻڌائيندو ته توهان جو پيار ڪيئن ٿيو پاڻ ۾؟ اسان جو پيار ڪيئن ٿيو، مان توهان کي ٻڌائيندي هلان. اسان پيار جو پرڻو ائين ڪيو، اهو گهٽي مان وڃي پيو ته مان هن کي چيو مون کي لوڻ جي ٿيلهي وٺي ڏي، هن مون کي لوڻ جي ٿيلهي وٺي ڏني، هتان مون کي هن سان پيار ٿي ويو. صدق. اڇا، توهان جو پيار لوڻ جي ٿيلهي تي ٿي ويو. ها. بابا مان جيئن جيڪو آهي ٻڌايان، مان گهٽي مان اچان پيو، هن مون کي سوال ڪيو، چي مان کي لوڻ جي ٿيلهي دڪان کان وٺي ڏي. مان دڪان کان لوڻ جي ٿيلهي جيئن وٺي هن جي هٿ ۾ ڏنم، مان هن جي چهري کي ڏٺم، هن مون کي ڏٺو، اسان جون نظرون ملي ويون، اسان جو هڪ ٻئي سان ٿي ويو پيار، اسان ڪيوسين پيار جو پرڻو. هاڻي توهان جو ڇا مطالبو آهي، توهان کي ڪنهن مان ڀؤ آهي؟ بابا مون کي جيڪو ڀؤ آهي، مون کي جيڪو خطرو آهي نه، منهنجا 2 سال آهن، 3 سال آهن، انهن مان مون کي ڀؤ آهي، مون کي پنهنجي سهري مان ڀؤ آ، مون کي پنهنجي سس مان ڀؤ آ، مون کي پنهنجي چئن وڏن پٽن مان ڀؤ آ، منهنجي ٻن جيڪي ننڍن مان آهي، انهن مان مون کي بلڪل ڀؤ به ناهي. او خدا جي ڪا مار پوئي، اهو ڪهڙو سالو، ڪهڙو سهرو، ڪهڙا پٽ، شادي تون مون سان ڪئي آ، پٽ ڪاڏو آيا، سالا ڪاڏو آيا، سهرو ڪاڏو آيو؟ اي مان جي پهرين شادي ٿيل آ، انهن کان مان کي ڀؤ ڏاڍو وڙهيل. توکي مار پوي خدا جي، مون کي ڇو نه ٻڌائيندي، ڇو نه ٻڌائيندي؟ منهنجو مطالبو آهي هن کان مون کي طلاق وٺي ڏيو. ذريعا مٿو ڪرايان، هاڻي شادي ٿي وئي آهي. نه نه مون کي اهڙي شادي نه کپي، مون کي طلاق وٺي ڏيو هن کان. چريا ان کي به مان خرچ ڏيندم، توکي به ڏيندم، چريا مٿو خراب ٿي، هاڻي بيستي خراب نه ڪر، اسان جو پيار. نه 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 ڪونه ڪونه، اسان جو پيار جو پرڻو ڪونهي. مان منهنجو مطالبو آ، مون کي هن کان جيڪو آ نه طلاق وٺي هل ڏيڙا، مان وڃان ٿي. چريا ڇا پيار اڌ ۾ لڙي ويو. ادا في الحال ڪيمرا ته بند ڪر، هي مان غلطي ۾ ڳالهايم، پر ڇالا منهنجا پٽ منهنجو ڇورو مان کي ماريندا، هاڻي مان نه هوڏو جو ٿيم نه هيڏو جو ٿيم، غلطي منهنجي آ. مان هن کي ٻڌائڻو هيو ته پهريون منهنجي شادي ٿيل ٿي، رلي آ ته زندگي تيل ٿي وئي.